وش مئے بلوچی زبان ءِ یک شریں نیوز چینلے اور 20 سال ایں کہ آئی خدمات پہ بلوچی زبان ءَ، پہ بلوچستان ءَ، پہ پاکستان ءَ ہستاں اور ما آنی خدمات ءَ جستیں، آہاں جستیں کریڈٹ دیاں اور انشاءاللہ تعالیٰ انچو کہ آدگہ میڈیا چینل جستیں حکومت چار گزار کنگ ءَ ایں اور وش نیوز چینل ہم جستیں آئی ہم مدد سپورٹ ءَ کنت۔ بچا صحافی مئے معاشرے چم و پونزاں اور معاشرے ہرچی کہ جنجال و مسئلہ ہاں صحافیانی توسط ءَ جستیں آ دیما کاہنت اور حکومتی ایواناں تک سر بنت۔ آہانی واسطہ ہر وہد ءَ حکومت ءَ کوشش کتا کہ آہاں ترجیح بداں اور ہما میڈیا چینلز کہ آ وہدا وتی آفس ہم بند کنگا ہاں، آہاں حکومت کوشش کنت، کنونس کنت۔ اور زی انفارمیشن منسٹر ءَ مئے وزیر اعلیٰ صاحب ءَ آئی جست براہ راست مارا مخاطب کت، مارا گوشت کہ وتی جست چینلز ہم دوبارہ پچ بکن۔